ان لمیٹڈ یو کے دے اکاؤنٹ مل ویسن، ٻہوں ہی مناسب قیمت نال۔ اچھا۔ جی ہاں، لائف اوپن کر تے ݙیسوں۔ السلام علیکم سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے، میں تہاݙا بھرا کے جے اکبر۔ اساں ہیں ٹائم آئے ٻیٹھے ہیں اپݨا عدنان بھائی دی برانچ وچ آئے ٻیٹھے ہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، سوپ وی لئی پن اور چپس وی لئی پن، ماشاءاللہ۔ اور اتھ کیڑھیاں کو ڳوٹھے دی تے اتھ کیڑھیاں کو کالر، ایہو کیا نام ہے، بکرم وغیرہ تھی ڳئے۔ تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ بڑا اتھ کاروبار ماشاءاللہ وچ ذری گھائل تاں تھی ڳئے، ذری شکست وی ہے سیلاب دے آوݨ دی وجہ نال، لیکن ہیں ٹائم اللہ پاک نے ولا انہیں کوں اپݨے گوݙے تے کھڑا کر گھدے۔ ہیں ٹائم ساݙے نال ٻیٹھن تھے اپݨا ثقلین۔ کیا حال ہے ثقلین بھائی، ٹھیک ہے؟ الحمدللہ ٹھیک۔ ماشاءاللہ فٹ ہے وے؟ الحمدللہ، تہاݙی دعا تے صدقے ٹھیک۔ ماشاءاللہ، اڄ کل کیا تھیندا پئے؟ بس سئیں، ایہ سیلاب دے حوالے نال۔ جی۔ گھر شر ڈھہ ڳئے ہن، اوہے پٹ پو گھتی ودے ہیں، بݨیندے ودے ہیں۔ صحیح ہے۔ الحمدللہ۔ ماشاءاللہ۔ تے ہݨ ہیں ٹائم سوپ؟ جی ہاں، جی ہاں۔ صحیح۔ اے سوپ۔ تے سردی دا موسم ہے، ہیں ٹائم آئے وے، چلو بھائی۔ جی ہاں۔ صحیح ہے۔ ݙو ݙو انڈے دے نال سوپ۔ وݙی حیاتی، وݙی حیاتی۔ تے بھائی جان، تساں ٹھیک ہے وے؟ کم صحیح چلدا پئے؟ الحمدللہ ٹھیک۔ ہݨ شلوار قمیض کھڑی کر گھندے وے؟ جی ہاں۔ ماشاءاللہ، اے ٹیلر ماسٹر ہن بھرا ساݙے، چوکھا عرصہ تھی ڳئے کم کریندے درزیاں دا؟ 2 سال۔ 2 سال۔ ہݨ ماشاءاللہ کاریگر وے، گم سیلی کر گھندے وے؟ جی ہاں۔ ماشاءاللہ۔ تے باقی ہیں ٹائم ساݙے بھرا ٻیٹھے ہن لاہور دے وچوں، اور اساں انہیں کوں پہلی مرتبہ اپݨے علاقے ݙٹھے۔ تاں بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ ٹھیک ہے۔ تہاݙا اسم نام کیا ہے بھلا؟ کاشف۔ محمد کاشف، ماشاءاللہ۔ تہاݙا نام بھائی جان؟ محمد عاطف۔ محمد عاطف، واہ بھائی واہ۔ سئیں بھائی جان ساݙی گیدرنگ ہے ہیں ٹائم ساݙے علاقے دے راجے بھٹے گجریں دی وستی، ماشاءاللہ ٻہوں ہی مشہور جاہ ہے۔ لیکن ݙیکھ سڳدے وے سامݨے۔ عدنان بھائی۔ عدنان بھائی، عدنان بھائی۔ جی سر، جی محترم۔ اے سئیں ساݙے عدنان بھائی ہن، ماشاءاللہ ٹک ٹاک تے چنڳی انہیں دی ویڈیو ماشاءاللہ گرو کریندی ہے۔ تاں عدنان بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ الحمدللہ۔ اچھا، تساں ایکچولی تہاݙے نال ہک دراصل میں ڳالھ کرݨا پیا ہم، ویلے منڈے توں کݙاں ویسو؟ ویلے منڈے کوں اساں اڳلے مہینے دی پہلی تاریخ کوں ویندے پئے سے ملݨ۔ اچھا۔ واہ بھائی۔ نویں سال اچ نواں مبارکاں ونڈیسوں، نویں سال دیاں مبارکاں۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ ماشاءاللہ۔ یہ عدنان بھائی، ماشاءاللہ، کاروبار کیویں چلدا پیا تہاݙا؟ الحمدللہ، اللہ دا شکر بڑھدے سے۔ ٹھیک، ٹھیک۔ یو کے the account گھنݨا ہووے تاں مل ویسن۔ جی سر۔ جتنا گھنݨا ہووے، ان لمیٹڈ یو کے دے اکاؤنٹ مل ویسن، ٻہوں ہی مناسب قیمت نال۔ اچھا۔ جی ہاں، لائف اوپن کر تے ݙیسوں۔ اچھا۔ تے 1000 فالوور لا تے ݙیسوں۔ اچھا۔ 1000 فالوور دی علیحدہ پرائس ہوسی۔ اچھا۔ لائف ٹائم گارنٹی والے ہوسن۔ اچھا۔ جی ہاں۔ ٹھیک، ٹھیک۔ اے سئیں ساݙے بھائی ثقلین بھائی ہن، ثقلین بھٹی، ٻہوں ہی ماشاءاللہ منیے تنیے بھرا ہن ساݙے۔ تے ہیں ٹائم انہاں کول یو کے دے اکاؤنٹ سیل تھیندے پئن۔ اگر کہیں وی بھرا کوں یو کے دے اکاؤنٹ ضرورت ہوون یا لوڑ ہوون اور 1000 فالوور آلریڈی اے ݙیسن، اوندے ایکسٹرا پیسے تھین۔ جی ہاں، لائف اوپن کر تے ݙیسن۔ لائف we open کر تے ݙیسن، کیونکہ 1000 فالوور توں بعد لائف اوپن تھیندی، ہک ٻئی طرح۔ جی، جی۔ تاں باقی سنگت کہیں کوں وی یو کے the account لوڑ ہووے تاں ساݙے نال لائک we سارا کجھ مل ویسن۔ اچھا۔ ہاں، یوٹیوب دے یعنی کہ جیڑھے فالوور ہن پیج دے، ٹک ٹاک دے وی سارا کجھ ان لمیٹڈ مل ویسی۔ اچھا۔ جی ہاں۔ ٹھیک، ٹھیک۔ تاں بھائی جان، جیں وی ساݙے نال رابطہ کرݨا ہووے تاں کمنٹ اچ یا ساݙے ان باکس اچ آسی، تاں انشاءاللہ اساں ضرور جواب وی ݙیسوں اور ثقلین بھائی نال اساں انشاءاللہ رابطہ وی کرویسوں اور انشاءاللہ۔ السلام علیکم۔